خبر شستا بیادیم که بهیری ما خدای خبر شستا بیادیم که بهیری ما خدای خبر شستا بیادیم که بهیری خدای خبر شد خدای خبر شستا بیادیم که بهیری یاد زمان لیل النهار مسافران مانی ولی در تلاری مسافران یاد زمان لیل النهار مسافران مانی ولی در تلاری مسافران گجرا ولی یواری مسافران مانی ولی در تلاری مسافران مهریان دبرتا کالتا پس جاڑی مهریان دبرتا کالتا پس جاڑی مهریان دبرتا کالتا پسی جاڑی مهریان دبرتا کالتا پسی جاڑی مهریان دبرتا کالتا پس جاڑی مهریان دبرتا کالتا پسی جاڑی نورا روان شپتلوار مسافران منی ولی در تلاری مسافران روان شپتلوار مسافران منی ولی در تلاری مسافران گجرا ولی یواری مسافران منی ولی در تلاری مسافران زماجور عبدالعظیم کو خبر نیما زماجور عبدالعظیم کو خبر نیما زماجور عبدالعظیم خو خبر نیما زماجور عبدالعظیم خو خبر نیما زماجور عبدالعظیم کو خبر نیما زماجور عبدالعظیم کو خبر نیما او چې بت پکم دیاری مسافران مانی ولی در تلاری مسافران او چې بت پکم دیاری مسافران مانی ولی در تلاری مسافران خدای راولی یواری مسافران مانی ولی در تلاری مسافران مانی ولی در تلاری مسافران مانی ولی در تلاری مسافران ډېر ښایسته بابا ډېر